علوی کتھے آ؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، اور میں ایں ٹائم موجود ہاں جناب قلعہ کہنہ قاسم باغ دے وچ، جتھاں کہ کپتان دے دیوانے متوانیاں واسطے سٹیج سجایا ڳیا ہے۔ اساں تہاکوں لائیو مناظر ݙکھیندے پئے ہیں جھوک ٹی وی دے اُتے۔ اساں اتھاں کجھ شہریاں نال وی ڳالھ کریسوں، انہاں کولوں ڄاݨسوں کہ کیا پورے پاکستان دے وچ جیویں کہ کپتان دے جلسے کامیاب تھئن، ملتان والا جلسہ کیا کامیاب تھیسی یا نہ تھیسی۔ اساں نال کوئی شہری موجود ہن، اساں انہاں نال ڳالھ کرینے اور انہاں کولوں ڄاݨدے ہیں کہ آیا کیا ملتان، مدینۃ الاولیاء دھرتی دے اُتے کپتان دا جلسہ کامیاب تھیسی یا نہ تھیسی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ انشاءاللہ سائیں، تساں ݙیکھسو کل کہ مدینۃ الاولیاء اے ولیاں دی سرزمین ہے پئی، اور اے جیڑھی جلسیاں دی ساری سیریل ہائی پئی، انہاں تمام جلسیاں توں اور جیڑھے ملتان دے وچ پہلے جلسے ہو چکے ہن، انہاں تمام جلسیاں توں انشاءاللہ اے کݙاہیں وݙا جلسہ ہوسی۔ اور کیونکہ اساں جیویں ݙیہدے پئے جوش و خروش، تساں ہݨے تھوڑی دیر بعد ویکھسو کہ اے سٹیڈیم تاں اڄ راتی فل ہوویسی۔ کل تے اے تقریباً پورا سٹی جیڑھا میں ویہدا پیاں، میں سمجھدا پیاں کہ پورا ملتان شہر اے جلسہ گاہ اچ تبدیل تھی ویسی انشاءاللہ۔ اچھا، اے ݙسیسو کہ کیا مدینۃ الاولیاء اس سرائیکی وسیب دی دھرتی اور اے جیڑھی دھرتی ہے، انہیں ہمیشہ محبت اور پیار اور بھائی چارہ ونڈا ہے۔ عمران خان صاحب کیا اتھاں صوبہ سرائیکستان دے اُتے وی کوئی ڳالھ بات کریسن یا صرف اپݨی پارٹی دے اُتے ڳالھ کریسن؟ ݙیکھو جی، سب توں پہلے عملی طور تے میں سمجھنا جیڑھا صوبہ سرائیکستان دا کم کیتا ہے، او عمران خان ساݙی پاکستان تحریک انصاف نے ہی کیتا ہے۔ اس توں پہلے تمام پارٹیاں لارے تے ݙیندی رہ ڳئی ہن، لیکن انہاں نے کہیں عملی کم کوئی نہیں کیتا۔ اور تساں ویکھیا کہ ہݨ جنوبی پنجاب دا اساں صوبہ انتظامی طور تے اساں بݨا وی چھوڑیا ہے، اور ٻہوں سارے ڈپارٹمنٹس جیڑھے ساکوں پہلے لاہور ونڄݨا پوندا ہائی پیا، ہݨ اتھے ملتان ہی موجود ہن پئے۔ اور انشاءاللہ آوݨ والے وقت وچ اگر ساکوں ݙو تہائی ملسی انشاءاللہ اکثریت بلکہ، اور اساں اے جنوبی پنجاب دا صوبہ انشاءاللہ ضرور بݨیسوں۔ ناظرین، تساں لائیو مناظر ݙیہدے پئے وے جھوک ٹی وی دے اُتے، اساں نال بھائی جان موجود ہن۔ اچھا، ݙسیسو کہ ملتان توں بعد اڳلا میدان، اڳلا کپتان دا میدان کیڑھا ہے؟ اے اس سیریل دا آخری جلسہ ملتان وچ ہے پیا، اور انشاءاللہ اے جلسہ ہیڈ آف the جلسہ ہووݨا ہے، اور خان انشاءاللہ کل۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، اور اساں تہاکوں لائیو مناظر ݙکھیندے پئے ہیں ٹائم ملتان شریف مدینۃ الاولیاء دے وچ۔ میدان جیڑھا ہے او سج ڳیا ہے، گراؤنڈ جیڑھا ہے او سج ڳیا ہے۔ کپتان دا انتظار ہے، کپتان دی آمد توں بعد پتہ لڳسی کہ اتھاں کتنے کیا لاہور، کراچی، اسلام آباد اور باقی ٻہوں سارے شہراں دے جیڑھے جلسے تھئن، کیا ملتان دا جیڑھا جلسہ ہے تاریخی ثابت تھیندا ہے یا کیا؟ اساں نال ٻئے وی ہک شہری موجود ہن، ماشاءاللہ، بڑا خوبصورت جیہا پی ٹی I the colour انہاں نے منہ دے اُتے وی سجایا ہے۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ سر، کتھوں آئے ہو؟ سر، ملتان دے ہیں سر، بالکل سر۔ اچھا، کیا آکھسو، کپتان دا جیڑھا میدان سجدا پیا، ایندے حوالے نال کیا آکھسو؟ سر، کپتان دا اے میدان پہلے وی سجا ہئی، لوکاں نے ݙٹھا ہئی۔ ایں میدان کوں اڄ تک کوئی وی پارٹی، پولیٹیکل پارٹی کوں بھر نہیں سکی۔ ٻہوں سارے جلسے ذہن پیپلز پارٹی نے وی کیتے، نون لیگ نے وی کیتے، فضل الرحمان وی کر کے ڳئے، لیکن ایں میدان کوں نہیں بھر سکے۔ لیکن پچھلی دفعہ جیلے 2014 وچ جلسہ تھیا ہئی، ہوں ٹائم اے جیم پیک ہئی پیا، بلکہ ٻاہر سراؤنڈنگ جیڑھی آن پئیاں، اتھاں وی لوکاں دی بڑی کثیر تعداد شامل ہئی پئی۔ لیکن ہیں ٹائم اساں ݙیہدے پئے کہ ہیں ٹائم تاں پورا ملتان ہی ہیں ٹائم جلسہ گاہ دا منظر پیش کریندا پئے۔ مختلف جگہ تے اساں ایس ایم ڈی لوائیاں، جیندی وجہ توں جتھاں وی لوک اگر سٹک تھیندن، پھسدن، تاں اپݨے قائد کوں ایس ایم ڈی دے اُتے ݙیکھ سڳدن۔ اچھا، اے ݙسیسو کہ اتھوں دے ایں خطے دی ہمیشہ ڈیمانڈ رہی ہے صوبہ سرائیکستان، کیونکہ اتھوں دی دھرتی دی وی ضرورت ہے۔ صوبہ سرائیکستان دے حوالے نال تساں کیا سمجھدے ہو کہ عمران خان صاحب کوں ملتان شریف دے مدینۃ الاولیاء دے وچ آ کے صوبہ سرائیکستان دے اُتے ڳالھ بات کرنی چاہیدی ہے یا نہیں؟ جی بالکل کرݨی چاہیدی ہے۔ تے پاکستان تحریک انصاف پاکستان دی واحد پولیٹیکل پارٹی ہے جیندی منشور دے اندر صوبہ جنوبی پنجاب شامل ہے پیا۔ کہیں نے اپݨے انتخابی منشور دے اندر اپݨا جنوبی پنجاب دا صوبہ شامل نہیں کیتا ہویا۔ اساں پہلے انتظامی طور دے اُتے سیکرٹریٹ دا قیام عمل گھن کے آئے ہیں، اتے ایندے طرف پہلا سٹیپ ہے پیا۔ او پہلا سٹیپ جے چاوݨ والی پاکستان تحریک انصاف ہے تے عمران خان ہے پیا۔ انشاءاللہ اساں اگر ݙو تہائی اکثریت ساݙے کول اگر ہݨ وی ہوندی تے اساں ہݨ تک جنوبی پنجاب صوبہ بݨا چکا ہوواں۔ اگر تک ہݨ ݙو تہائی اکثریت ملدی ہے تے انشاءاللہ پاکستان تحریک انصاف ہی او بنیاد رکھیسی جنوبی پنجاب صوبے دی۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، اساں شہریاں دے نال گفتگو کریندے پئے سے، انہاں دا آکھݨا ایہو کجھ ہے کہ صوبہ سرائیکستان دی اگر ڳالھ کیتی ونڄے تاں سرائیکی وسیب دے وچ بہاول پور اور ملتان دے وچ پی ٹی I نے سیکرٹریٹ بݨائے اور اے صوبے دی بنیاد ہے۔ اور حقیقتاً ڳالھ اے کہ سرائیکی صوبہ سرائیکی وسیب دے لوگاں دی اہم ضرورت ہے۔ اور تساں اے لائیو مناظر ݙیہدے پئے وے قلعہ کہنہ قاسم باغ دے، جتھاں کہ کل کپتان نے آوݨا ہے اور کپتان نے آ کے خطاب کرݨا ہے۔ کپتان دے چاہوݨ والے پورے پاکستان توں ایں ٹائم اتھاں موجود ہن۔ مطلب اگر کراچی دی ڳالھ کروں، اساں لاہور، اسلام آباد دی ڳالھ کروں تاں مختلف شہراں دے وچوں پورے پاکستان توں لوگاں دی آمد جیڑھی ہے او شروع تھی ڳئی ہے۔ اور کل دا جیڑھا میدان ہوسی، کل دے میدان دے وچ ݙیہدے ہیں کہ کپتان دی جیڑھی تقریر ہے اوندے وچ کیا کیا تبدیلیاں ہوسن۔ جی بھائی جان، اے ݙسیسو کہ تساں کتھوں آئے ہو جناب؟ ملتان سے آئے ہوئے ہیں۔ اچھا، ملتان توں آئے ہوئے۔ اے ݙسو کہ جیڑھا پنڈال سجا پیا ہے، کل کپتان اتھاں آندا پیا ہے، کپتان دے آوݨ دے نال ایں علاقے دا جیڑھا سب توں وݙا مسئلہ ہے صوبہ سرائیکستان دا، کیا او ضروری ہے یا کوئی نہ؟ ضروری ہے، بننا چاہیے۔ صوبہ بننا چاہیے۔ جی، جی۔ ہاں۔ جی ناظرین، ساݙے نال ٻئے وی کافی سارے لوگ، اے ساݙے نال ہک ننھا منا ٻچہ ساݙے نال جناب، اے ہک اساں کرسی دے اُتے چڑھینے ہیں۔ اے وی کپتان دے چاہوݨ والا ہے اور ایندے نال ڳالھ کریسوں، ایندے کول ڄاݨسوں کہ، السلام علیکم۔ وعلیکم السلام۔ آپ کہاں سے آئے ہیں؟ ملتان سے۔ ملتان سے آئے ہیں۔ اچھا، کیا کرنے آئے ادھر؟ خان صاحب کو سپورٹ۔ خان صاحب کو سپورٹ کرنے کے لیے۔ اچھا، یہ بتائیں کہ خان صاحب کو سپورٹ کریں گے، بات یہ کہ صوبہ جو ہے، جس صوبے کی ہمیں ضرورت ہے اس خطے میں، اس کے حوالے سے آپ کیا کہتے ہیں؟ ہمارا صوبہ بننا چاہیے۔ اچھا، کپتان کو سپورٹ کریں گے؟ یس۔ جی ناظرین، اے چھوٹے چھوٹے ٻال وی ایں ٹائم متوالے جیڑھے کہ مدینۃ الاولیاء دی دھرتی توں ایں ٹائم اتھاں گراؤنڈ دے وچ اتھاں موجود ہن اور اساں ٻئے وی کجھ لوکاں نال ڳالھ کریسوں۔ اے تساں لائیو مناظر ایں ٹائم ݙیہدے پئے وے جھوک ٹی وی دے اُتے۔ جھوک ٹی وی ہمیشہ ہر جگہ دے اُتے ہر کوریج تہاکوں ݙکھائی ہے۔ اور ناظرین، اساں تہاکوں مکمل لائیو مناظر ݙکھیندے پئے ہیں مدینۃ الاولیاء ملتان شریف دے۔ اور جھوک ٹی وی ہمیشہ ایں خطے دی آواز بݨے اور ایں خطے دے مسائل دے اُتے ڳالھ بات کریندے۔ اور جیویں کہ عمران خان صاحب ملتان شریف آندے پئے ہن اور ایں ٹائم اساں ݙیہدے پئے کہ ساکوں ٻہوں سارے لوگ، میں سمجھدا کہ ایں ٹائم ہی گراؤنڈ جیڑھا ہے او فل ہے۔ کل کیا تھیسی، اے کل دا پتہ لڳسی کہ کل پبلک کتھاں کتھاں ٻاہسی۔ یقیناً کیونکہ جیڑھے ٻاہروں آوݨ والے لوگ ہن، لاہور، کراچی، اسلام آباد توں لوگ ایں ٹائم اتھاں موجود ہن اور کثیر تعداد دے وچ لوگ ایں ٹائم اتھاں آئے ہوئے ہن۔ بھائی جان، ذرا اڳی تے آسو، اتھاں آسو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کتھوں آئے وے؟ میں ملتان شہر سے ہوں۔ اچھا، ملتان توں۔ کیا آکھسو کہ کپتان دا جیڑھا اے میدان سجا ہویا ہے، ایندے بارے چ کیا آکھسو؟ انشاءاللہ بہت زبردست ہوگا پروگرام۔ اچھا، اے پورے پاکستان دی عوام کیوں عمران خان دے نال کھڑی ہے؟ ایندی وجہ کیا ہے؟ نوجوانوں کا مستقبل ہے عمران خان۔ ان چور کے ساتھ ہم نے بہت زندگی گزار لی۔ یہ لوٹے ہیں، چور ہیں، اس ملک کو لوٹ کر کھا گئے 40 سال میں۔ اب پھر آتے ہیں، ہر بار نیا بہانہ لے کے آتے ہیں، ہر بار نیا ڈرامہ لے کے آتے ہیں، پھر آگے ملبہ دوسری حکومتوں پہ ڈالتے ہیں۔ جب انہیں نہیں کرنی آتی حکومت، کیوں آتے ہیں یہ؟ اصل تو معاملہ یہ ہے کہ خان صاحب نے جو 3.5 سال میں کیا ہوتا ہے، 70 سال کا گند ہے یہ، جو خان صاحب 3.5 سال میں کیسے صاف کریں گے؟ اچھا بھائی جان، اے ݙسیسو کہ ساݙے ایں خطے دا 72 سالاں توں ہک مسئلہ ہے جی، صوبے دا۔ تساں کیا سمجھدے وے کہ ایں خطے دی ضرورت ہے صوبہ سرائیکستان؟ بھائی جان، بالکل ضرورت ہے۔ ظاہر ہے کہ صوبہ بنے گا تو پنجاب کو، ملتان کو بھی ترقی ہوگی، بہاولپور کو بھی ترقی ہوگی۔ یہ پورا پسماندہ علاقہ ہے۔ جو کچھ اس نے لگایا، شہباز شریف نے لاہور میں لگایا، جو کچھ لگایا اس نے اسلام آباد میں لگایا، لاہور میں لگایا، دیا کیا انہوں نے؟ کچھ بھی نہیں دیا۔ یہاں ملتان کو نہیں دیا، بہاولپور کو نہیں دیا۔ سرائیکی صوبہ بالکل برباد کیا ہوا ان لوگوں نے۔ اگر کل دی تقریر دے وچ عمران خان صاحب سرائیکی صوبے دا نام نہیں گھندے یا سرائیکی صوبے دی تقریر نہیں کریندے تو تساں کیا سمجھسو؟ نہیں، انشاءاللہ خان صاحب کریں گے۔ اچھا جی۔ ہر حال میں کریں گے انشاءاللہ خان صاحب۔ بڑی امید ہے۔ ہمیں خان صاحب پہ بہت امید ہے، اپنے دل و جان سے زیادہ امید ہے خان صاحب پہ۔ جی ناظرین، شہریاں دے نال ساݙی گفتگو تھیندی پئی ہے اور ساݙا کیونکہ اساں اے جیڑھے خطے دے وچ اساں رہنے، اے اولیاء کرام دی دھرتی ہے، اوصیاء کرام دی دھرتی ہے۔ اے سرائیکی خطہ، انہیں ہمیشہ محبتاں ونڈیاں، پیار ونڈا۔ ساݙے اتھوں دے بے شک اردو سپیکنگ ہوون، پنجابی ہوون، بلوچی ہوون، پختون ہوون، بلوچ بلوچ، جتنیاں وی زباناں ایں خطے چ ٻولیاں ویندیاں ہن، انہاں دا ہمیشہ توں ہک مسئلہ رہیا ہے صوبہ۔ صوبہ ساݙی اہم ضرورت ہے، کیونکہ ساݙے نوجوان پڑھدے ضرور ہن، ڈگریاں ضرور گھندے ہن، لیکن اوں توں بعد نوکریاں نہیں ملدیاں۔ تے بھائی جان آہدے پئے ہن کہ کل عمران خان صاحب یقیناً صوبے دے اتے وی ڳالھ بات کریسن اور صوبے دے اتے ڳالھ بات تھیوݨی چاہیدی ہے۔ تساں لائیو مناظر ݙیہدے پئے وے جھوک ٹی وی دے اتے، اور اساں تہاکوں مختلف لوکاں نال ڳالھ بات وی کریسوں اور تہاکوں پورے پنڈال دے، پورے مطلب گراؤنڈ دے تہاکوں وزٹ وی کرویسوں۔ چلا لے، بس چھٹی ہو گئی اب تیری۔